السلام علیکم۔ کیا حال ہے سئیں؟ میں ڳیا وداں اڄ ولا اپݨے چیف دو، سردار اعجاز خان۔ اتھاں ساݙی بزرگیں دی زمین ہے، جیڑھی نا 40 مربعے دے قریب، ساݙی پورے رشتے دار یہ وہ۔ تے ٻہݨ دا جیڑھا ٹھکاݨا ساݙا اے سردار بݨائی پئے۔ میݙا دل آکھے میں ایں ڳالھ دے اتے اپݨا ہک پورا ولاگ بݨاواں کہ اے ساݙا سردار، جیڑھا ساݙا چیف ہے، سردار اعجاز خان امداݨی۔ میں اڄ ایندے کولوں چھٹی گھدی ہے کہ میں تیݙا اے کمرہ، اے تیݙا سارا کجھ ݙکھلینداں، میں ہک ولاگ بݨینداں۔ اوں میکوں اجازت ݙتی ہے۔ اے میں تہاکوں شروع پیا کرنا۔ اے ݙیکھو، ایندے اے کھٹڑے، اے ݙیکھو، اے پاݨی دیاں بوتلاں، یہ وہ ہر شے۔ اے دا پچھوں ککڑی ݙکھال میں پہلے۔ او جیڑھا ککڑی دھاری پئی۔ اعجاز خان، اے اعجاز خان۔ جیندے نال تہاکوں میں عرض کیتے میں، اے ہے ساݙا چیف سردار اعجاز خان۔ اے تے ککڑی دی کھٹی ݙکھال دا پہلے۔ چاہ آ ڳئی ہے۔ رکھ ولا پیندوں میں حالی۔ اے ساݙے واسطے چاہ ہی آ ڳئی ہے۔ اے گرین ٹی۔ سہولتاں ساریاں ہن پیا اتھاں۔ آ سئیں، تارے کھائے ݙیا۔ اے اوݙے ݙکھال کے پہلے، اے ݙے پھرے دا کیمرے کوں۔ اے اپݨے پودے رادھی پئے۔ پتہ نہیں کیا کیا ایندے وچ، گرین ٹی دے پودے ہن، کوئی امبیں دے پودے ہن، پتہ نہیں کیا کیا بݨائی پئے۔ اتھاں اپݨے ککڑی دھاری پئے۔ اے اپݨے ٹیوب ویل the solar پلیٹاں رکھی پئے۔ اساں جیڑھے ویلے آؤں نا اتھاں رقبے دے اتے، ولا ساکوں سکون واسطے اتھاں ہی ملدی ہے جاہ، سردار اعجاز خان کنے۔ اے اوندا خاص سپیشل۔ ادا او چلھیاں والا تھے نہیں۔ چلھی ݙکھال۔ اے ہݨ آہدے میں چلڑے پکویساں، میں اپݨا ساڳ چڑھیساں۔ اے ݙیا سئیں۔ کھڑکی کھولی آسی۔ سردار صاحب دا اے ݙیکھ گھن اپݨا بسترے، کھٹوں، اے سپرے۔ اے کیڑے شیڑے جے مطلب اپݨا صفائی ستھرائی، ہر چیز، اپݨی ہر سہولت کیتی پئے وے۔ اے ݙیا گدا۔ اے جیڑھا اچھا پاݨی ہوندا نا پیوݨ واسطے، پاݨی خراب نہ ہووے۔ اے ݙکھا یار، اے پاݨی بھر آندے۔ جیویں او نہیں ہوندا فلٹر والا پاݨی، او بھر کے آندے۔ اے کولریں دے وچ ولا کوئی پاݨی دا ہے، کوئی برف واسطے وے۔ اے دودھ لاتھے وے، دودھ چاہ بݨاوݨ واسطے۔ ایں ٹائم ہی چاہ اے بݨ ڳئی ساݙے واسطے۔ اے بیٹریاں، اے برتن ݙکھال میرے گودے دے۔ اے ہے جیڑھے پتیلے، اے شکار دا گوشت یا کوئی چیزاں، اے برتن ہی پورے۔ اے ݙیا یار۔ اے تاں کوئی چیزاں